قەشقەرنىڭ يېڭىشەھەر ناھىيەسىنىڭ خانئېرىق يېزىلىق بىر مۇھاجىرنىڭ ئۆتكەن ھەپتىدىكى ئىنكاسىدا تاۋاقچى كەنتىدىن تۇتقۇن قىلىنغان يۈز نەچچە كىشى ئىچىدىن پەقەت بىرلا كىشىنىڭ قويۇپ بېرىلگەنلىكى ۋە ئالتە كىشىنىڭ تۈرمىدىن جەسىتى چىققانلىقى قەيت قىلىنغانىدى. ئېنىقلاش جەريانىدا بۇلاردىن بۇ يىل روزى ھېيت ھارپىسىدا تۈرمىدىن جەسىتى چىققان مەھبۇس مەتتۇرسۇن ئىمىننىڭ ئايالى نۇرىمانگۈل ھاشىمنىڭ جەسەتنى كۆرگەندىن كېيىن يۈرەك كېسىلى قوزغىلىپ ۋاپات بولغانلىقى ئاشكارىلاندى. ئىگىلىنىشىچە، نۇرىمانگۈل جەسەتنى كۆرگەندىن كېيىن ئۈستىگە ئۆزىنى تاشلاپ يىغلىغان ۋە جەسەتنى ئېلىپ كەلگەن خىزمەت گۇرۇپپىسىدىكى خادىملارنى ۋە ساقچىلارنى قاتىللار دەپ ئەيىبلىگەن. جەسەت يەرلىككە قويۇلۇپ بولغاندىن كېيىن، ساقچىلار نۇرىمانگۈلنى ناھىيەلىك ساقچى ئىدارىسىگە ئېلىپ كېتىپ سوراق قىلغان. سوراق داۋامىدا نۇرىمانگۈل ھاشىمنىڭ يۈرەك كېسىلى قوزغىلىپ جان ئۈزگەن. ئۇيغۇر پائالىيەتچىلىرى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر، قازاق، قىرغىز ۋە باشقا تۈرك مىللەتلىرىگە قارىتىلغان ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەتلەرنى ھەل قىلىش ئۈچۈن دۇنياۋى جىددىي ھەرىكەت قوللىنىشنى مۇراجىئەت قىلدى. بۇ چاقىرىق ئامېرىكا دۆلەت ئىشلار كاتىۋاتلىقىنىڭ 2023-يىلدىكى كىشىلىك ھوقۇق دوكلاتىدا شەرقىي تۈركىستاندا ئىرقىي قىرغىنچىلىقنىڭ داۋام قىلىۋاتقىنىنى ئوتتۇرىغا قويغاندىن كېيىن ئېلان قىلىنغان. شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتى ئېلان قىلغان باياناتتا مۇنداق دېدى: سۈرگۈندە شەرقىي تۈركىستان ھۆكۈمىتى خىتاينىڭ ئۇيغۇر، قازاق، قىرغىز ۋە باشقا تۈرك مىللەتلىرىگە قارشى ئېلىپ بارغان ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارىتىلغان جىنايى قىلمىشلىرىنى بىر تەرەپ قىلىش ئۈچۈن جىددىي ۋە ئەھمىيەتلىك دۇنياۋى ھەرىكەت قوللىنىشنى تەلەپ قىلىدۇ. تۈركىيە ئىيى پارتىيىسىنىڭ باياناتچىسى كۇرشات زورلۇ شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن كۈرەش قىلغان ئوسمان باتۇرنى خاتىرىلىدى. كۇرشات زورلۇ خاتىرىلەش ئۇچۇرىدا مۇنداق دېدى: ئوسمان باتۇر ئالتايدىن ئوتتۇرا دېڭىزغىچە سوزۇلغان بۈيۈك تۈرك دۇنياسىنىڭ قارشىلىقىنىڭ سىمۋوللىرىنىڭ بىرى. ئۇ شەرقىي تۈركىستاننىڭ ئەركىنلىك كۈرىشىدە شېھىت بولغان قەھرىمان. مەن ئوسمان باتۇرنى شېھىت بولغانلىقىنىڭ خاتىرە كۈنىدە رەھمەت ۋە مىننەتدارلىق بىلەن خاتىرىلەيمەن. ئۇنىڭ روھى خاتىرجەم بولسۇن. ئىستانبۇلدا تۇرۇشلۇق خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى بىرلىكىنىڭ رەئىسى ھىدايەتۇللا ئوغۇزخان ئۆزىنىڭ ئىجتىمائىي ئالاقە تورىدا ئېلان قىلغان ئۇچۇردا مۇنداق دېدى: بىز شەرقىي تۈركىستاننىڭ جەڭگىۋار روھىنىڭ سىمۋولى ۋە قەھرىمانى ئوسمان باتۇرنىڭ ۋاپاتىنىڭ 73-يىللىقىدا رەھمەت بىلەن خاتىرىلەيمىز. تېسلانىڭ باش ئىجرائىيە ئەمەلدارى ئېلون ماسك خىتاي باش مىنىستىرى بىلەن بېيجىڭدا كۆرۈشكەن بولۇپ، خىتايدىن پۈتۈنلەي ئاپتوماتىك ھەيدەش يۇمشاق دېتالىنى يولغا قويۇش ئىجازىتى ئالغان. ئىگىلىنىشىچە، بېيجىڭ بۇ ئامېرىكىلىق ماشىنا ئىشلەپچىقارغۇچىنىڭ تېخنىكىسىنى ۋاقىتلىق تەستىقلىغان. خىتاي ئەمەلدارلىرى تېسلاغا شىركەتنىڭ تولۇق ئاپتوماتىك ھەيدەش يۇمشاق دېتال ئىقتىدارىنى يولغا قويۇش پىلانىنى ۋاقتىنچە تەستىقلىغانلىقىنى بىلدۈرگەن. مەنبەلەردە دېيىلىشىچە، ئامېرىكا توكلۇق ماشىنا ئىشلەپچىقىرىش كارخانىسى بولغان تېسلا خىتاينىڭ بەيدۇ شىركىتى تەمىنلىگەن خەرىتە ۋە يول باشلاش ئاساسىدا ئاپتوماتىك ھەيدەش مۇلازىمىتىنى ئىشلىتىدىكەن. فرانسىيە پىرېزىدېنتى ئىممانۇئېل ماكرون ھەپتە ئاخىرىدا ئېلان قىلغان بۇ زىيارەتنى قوبۇل قىلغاندا، يادرو قوراللىرىنىڭ ياۋروپانىڭ ئورتاق مۇداپىئەسىدىكى رولى ھەققىدە مۇنازىرە ئېچىشقا تەييار ئىكەنلىكىنى ئېيتقان. بۇ بايانات ماكروننىڭ يېقىندا ياۋروپا رەھبەرلىكىدىكى مۇداپىئە ئىستراتېگىيىسىنىڭ لازىملىقىنى تەكىتلىگەن بىر يۈرۈش نۇتۇقلىرىنىڭ ئەڭ يېڭىسى ئىكەن. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكى ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېننىڭ تەيۋەنگە ھەربىي ياردەمنى ئۆز ئىچىگە ئالغان قانۇن لايىھىسىگە ئىمزا قويغانلىقى توغرىسىدا بايانات ئېلان قىلدى. مىنىستىرلىك ھەربىي ياردەم پىلانىنى قەتئىي رەت قىلىدىغانلىقىنى بايان قىلدى ۋە خىتاينىڭ ئىگىلىك ھوقۇقىنى قوغداش ئۈچۈن ھەرىكەت قوللىنىدىغانلىقى ھەققىدە ئاگاھلاندۇردى.